سری هلدانا شیخ سعید پیرانی 98 سالن خو تجدیدکه. سال 1865 شیخ سعید لنافچه ارزروم یا باکوری کردستانی چاوی خو لدنیوه دکه. هنگی خوندنا خویا اولی لنافچه خنوس دقدینه و وکی یک شیخ مزن نقش بندیه دی بناف گرن. 13 سبات 1925 شیخ سعید کال لکیلکا بدهن هوالن خو لدش ترکیه داگر کر سری بلندکه و رویتیا شورشگری و نتوایی دست پیدکه. دناو آدمکا کرده نافچین موش علازیز و بدلیسی دین رزگار کرن و دور پیچکا خورد داتین سر آمده لی نکاری و کنترول بکه. شاخ سری هلدان دگهجه باشور و روجاوای کردستانی جی و طوفن خواه داوی جوان دوران. بدار وکرنا ریبرین سری هلدانی داویا سال 1925 لگور دیروک ناسان شیخ سعید و 46 هوالن خواه به دست خیانت لموشه دکوین کمینه. ده گولانا همان سالی دادگهن ترکیه داگر کر جزای بدار وکرنه لواند برن. 29 حزیران جی شیخ سعید پیرانی و 46 هوالن خواه لآمد تین بدار وکرن و سرهلدان بداوید با. 98 سالن و هینا گورن وان ونداینه. تاوی گونیزی 100 سالان دسر بدار وکرنا پیشنگن سری هلدانا شیخ سعید را در باز دبن و گلک حکومت ترکیه هاتنا گوهارتن حتی روژا ایروژی تو کس نزانه به گورن وان لکنه. مالبات و خزمن شیخ سعید دوز لترکیه وکریه لی تو انجام به دست نخستنه و دوز هینا وکریه.